السلام، وين مكاني؟ حاجي غلام. مشعل. چطوری؟ خوبه؟ خوبی؟ سلامتی؟ سلامت باشی. تو چیکار میکنی اینجا؟ بابا تو چه میکنی اینجا؟ اقول احنا رايحين. شنو؟ احنا رايحين اوروبا ولا خراسان؟ بابا هذا انا كفيله كفيله. تعرفها؟ إي نعم. اهلا بكم. اهلا. كيف حالكم؟ الحمد لله. طيبون؟ الحمد لله. أنتم ذاهبون معنا في هذه الرحلة؟ ان شاء الله. نحن معكم أيضا، نسأل الله أن نصل بسلام. ان شاء الله ان شاء الله خلاص. اللهم وصلنا إلى هذه الديار بسلام. ان شاء الله خلاص. ولا شنو؟ ولا نرجع. ولا شنو؟ نرجع إلا سالمين. انا كلمة شكو. أقول له يعني ها. مشعل. نعم. أتضايقتم منا؟ ما تضايق، ايش فيك انت؟ انا كلمة. كنت أحسب أنك تضايقت. يا ابو منا. ناصر ايش فيك اليوم؟ لا أقول له يعني بس. لا لا تقول انا كلمة. آسف. مشعل خلينا نشوف هذا المكان مال انا. ايه. قربونش بخدا. قول فريجون. طير زين. عزيزم. ابيان جاز شتا. خلنا زبط شوية. تعال. شلون يبي يروح اوروبا انت؟ عندك فلوس؟ مشعل انا ما عندي فلوس. انا داخل بقاله امسح واربح على طول، ياخذ بطاقة امسح واربح في كويت لندن كويت. يركب قاري، يركب يحط داخل parking هني. مشعل أنت فزت بالنصيب. لا حول الله. حظك يا ممتاز. لا اله الا الله. ناس تدفع وناس تطلع بالنصيب. شنو يسوي حزن؟ نسأل الله أن نوفق نحن ومعكم في هذه الطائرة. خلاص راح نتوفق. أنت في حرف الشين. شين نحن شنو؟ حرف السين. شنو حرف السين وشين؟ هو شين ونحن السين. يعني شنو؟ كرسية رقم. لا ليش ما صار الف وباء؟ نصيبنا هكذا. اقعد اقعد. مشعل. نعم. ايكيا. لا لا هذا من دبنهامز مو من هذا من ايكيا. بابا ايكيا يعني هذا منو؟ هذا منو؟ ايه. ايكيا. اي نعم. ايكيا هذا منو؟ اي نعم. والله حكيهم ماركات. شوف فرق من دندون لايكيا. اقول سوق اليمعه. سوق اليمعه بعد شنو؟ يعني شلون امك؟ عيب عيب. انا الغلط حجي. ازعلتم مننا؟ ابو ناصر. لا تزعلوا فنحن نمزح معكم. لا اله الا الله. شو اقعد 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 خلاص اقعد. تزعلوا منا. أتطردوننا؟ آخر مرة. آخر مرة بعد لن أعودها مرة أخرى. يا أبو ناصر تعال اقعد. سوف نجلس سوف نجلس. مشعل. نعم. تعال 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 عشان لا يسمعنا هذا. شنو؟ يفضحنا بعدين بالكويت. أتتساسرون في هذه الطائرة؟ يا أبو ناصر. إذا نواياكم سيئة. والله نيتك سيئة. اقعد. أعوذ بالله. لا حول ولا قوة إلا بالله. أتريد بنا شرا؟ يا أبو ناصر اقعد. نعم. مشعل. نعم. تراني بيروح لندن ما يعرف انجليزي. بابا انا مترجم. انت مترجم؟ اي نعم. ابيك تزبطني ها؟ سوف نزبطكم تزبيطة لن تنسونا بعدها. يا ابو ناصر. اشكرك. خلاص. خلاص؟ اي نعم. كلام رجال؟ كلام رجال بابا اقعد. مردونه؟ مردونه. مردونة. يا ابو ناصر طير الطيارة. طارت؟ طارت.